عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ هن بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. اسلام آباد هاء ڪورٽ جو جج جسٽس طارق محمود جهانگيري عهدي لاء نااهل قرار، چيف جسٽس سرفراز ڊوگر جي سربراهي ۾ ٻه رڪني بئنچ جعلي ڊگري ڪيس ۾ محفوظ ڪيل فيصلو ٻڌائي ڇڏيو. قانون واري وزارت کي طارق جهانگيري کي ڊي نوٽيفاء ڪرڻ جو حڪم. اسلام آباد هاء ڪورٽ پنهنجي فيصلي ۾ چيو آهي ته طارق جهانگيري جي جج طور مقرري غيرقانوني هئي. مقرري وقت هن وٽ ايل ايل بي جي درست ڊگري نه هئي، جعلي ڊگري رکڻ تي طارق جهانگيري کي نااهل قرار ڏجي ٿو. Chief of defence forces field marshal Syed Asim Munir پاران ليبيا جو سرڪاري دورو، فيلڊ مارشل جي ليبين فوج جي commander in chief ۽ deputy commander in chief سان ملاقات، گڏيل دلچسپي وارن معاملن ۽ علائقائي سيڪيورٽي تي خيالن جي ڏي وٺ، ملاقات ۾ ٻطرفا دفاعي ۽ عسڪري تعاون وڌائڻ جي حوالي سان ڳالهه ٻولهه. I S P R مطابق فيلڊ مارشل کي ليبين فوج جي دستي پاران گارڊ آف آنر پيش ڪيو ويو. پاڪستان پاران چناب درياهه جي وهڪري ۾ اوچتو لاٿ تي ڳڻتي ظاهر، انڊس واٽر ڪميشن ذريعي ڀارت کان وضاحت طلب، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته پاڪستان پاڻي جي بنياد تي ڪا به سوديبازي نه ڪندو، 7 ڊسمبر کانپوء چناب درياهه جي وهڪري ۾ اوچتو لاٿ رڪارڊ ڪئي وئي، درياهي وهڪري سان هٿ چراند عوامي زندگي ۽ غذائي سلامتي لاء خطرو آهي. پرڏيهي کاتي جي ترجمان ميڊيا کي بريفنگ ۾ ٻڌايو آهي ته بونڊا بيچ حملي کي پاڪستان سان ڳنڍڻ افسوسناڪ آهي، ڀارتي ميڊيا پروپيگنڊا ڪئي ۽ بعد ۾ حملو ڪندڙ دهشتگرد ڀارتي نڪتو. بهار جي وزيراعليٰ پاران مسلم عورت سان بدسلوڪي جي مذمت ڪيون ٿا، ڀارت اقليتن جي حقن خاص طور تي مذهبي آزادي جي تحفظ کي يقيني بڻائي. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته باني پي ٽي آء سان ملاقات قانون موجب ٿيڻي آهي، جيل ميونيل ۾ واضح آهي ته سياسي ڳالهه ٻولهه ناهي ڪرڻي، ميڊيا سان ڳالهائيندي عطا تارڙ چيو آهي ته عظميٰ خان قانون جي ڀڃڪڙي نه ڪئي هئي ان ڪري ملاقات ڪرائي، عظميٰ خان ڀڃڪڙي ڪئي ته مٿان به ڪاٽا لڳائي وئي. گڏيل قومن افغان طالبان جي افغان سرزمين دهشتگردي لاء استعمال نه ٿيڻ جي دعويٰ رد ڪري ڇڏي. سلامتي ڪائونسل ۾ پيش ڪيل رپورٽ ۾ چيو ويو آهي ته داعش، خراسان، ٽي ٽي پي، القاعده ۽ ٻيا گروپ افغانستان ۾ سرگرم آهن. اهي گروپ ٻين ملڪن ۾ حملن جي منصوبابندي پڻ ڪري رهيا آهن. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته القاعده جا طالبان سان ويجها لاڳاپا آهن، سڀ کان وڏو خطرو ٽي ٽي پي آهي، ٽي ٽي پي افغان پناهه گاهن مان ڪارروايون ڪري رهي آهي. ٽي ٽي پي کي افغان طالبان کان لاجسٽڪ ۽ آپريشنل مدد ملندي رهي آهي. سنڌ حڪومت زراعت کاتي جي ڊي جي محمد سليم شيخ کي معطل ڪري ڇڏيو، نوٽيفڪيشن جاري، نوٽيفڪيشن ۾ ڄاڻايو ويو آهي ته 20 گريڊ جي officer ۽ agriculture engineering wing Hyderabad جي ڊي جي محمد سليم شيخ کي مس ڪنڊيڪٽ تي معطل ڪيو ويو آهي. ڪراچي بار ايسوسيئيشن جون چونڊون ملتوي، نئين تاريخ جو اعلان بعد ۾ ڪيو ويندو، بار جي اليڪشن دوران رٽائرنگ آفيسر کي دل جو دورو پوڻ ڪري پولنگ ملتوي ڪئي وئي. ذريعن موجب chief justice Sindh high court سان وڪيل اڳواڻن جي ملاقات بعد چونڊون ملتوي ڪرڻ جو فيصلو ڪيو ويو. ڪراچي بار جي صدر جي عهدي لاء عامر نواز وڙائي، جي ايم ڪورائي، وقار عالم عباسي ۽ اسد الله شاهه راشدي ميدان ۾ لٿل. اوٻاوڙو ڀرسان بس مان مسافرن کي اغوا ڪندڙ وڌيڪ هڪ ڏوهاري پوليس مقابلي ۾ مارجي ويو. سنڌ ۽ پنجاب پوليس جو ڪچي ۾ آپريشن. ڏوهاري گل حسن لولائي مارجي ويو، مارجي ويل ڏوهارين جو انگ وڌي 2 ٿي ويو، بس مان مسافرن کي اغوا ڪرڻ جو سرڪار جي فرياد تي ڪيس داخل، کنڀڙا ٿاڻي تي داخل ڪيس ۾ 24 سڃاتل ۽ 4 نامعلوم ماڻهن مٿان ڪيس داخل ڪيو ويو. راڻيپور ويجهو مبينا پوليس مقابلي ۾ ماريل محمد اسحاق گوپانگ جي وارثن جو قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، ٽريفڪ معطل ٿي وئي، مظاهرين جو چوڻ آهي ته گذريل رات پوليس گهر تي ڪاهه ڪري محمد اسحاق گوپانگ کي کنڀي کڻي وئي هئي ۽ ڪوڙو مقابلو ڄاڻائي قتل ڪري ڇڏيو، جيڪو ظلم آهي، انصاف ملڻ تائين ڌرڻو جاري رکيو ويندو. چڪ ويجهو مهر ۽ جتوئي خوني تڪرار تان هٿياربندن هٿان نوجوان قتل، ڳوٺ آرائين بلاڪ ٻاهران هٿياربندن فائرنگ ڪري نوجوان محمد صالح مهر کي قتل ڪري ڇڏيو. هڪ ڄڻي جي قتل بعد ٻنهي ڌرين ۾ هڪ ٻئي مٿان جديد هٿيارن سان فائرنگ، علائقي ۾ خوف پکڙجي ويو. پنگريو ڀرسان گهر کي لڳل باهه وسائڻ دوران هڪ ڄڻو سڙي فوت، ڳوٺ ڪرشن ڪولهي. ۾ گهر کي باهه وڪوڙي وئي، گهر ڌڻي نوجوان چمن ڪولهي باهه وسائڻ دوران سڙي زخمي، نوجوان گهر ڌڻي حيدرآباد جي سول اسپتال ۾ دم ڏنو.